أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الفصل الثاني. عن ابن عباس رضي الله تعالى عنهما قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من اقتبس علما من النجوم اقتبس شعبة من السحر، زاد ما زاد. رواه أحمد وأبو داود وابن ماجة. ئىككىنچى پەسىل. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى بۇ ئىبن ئابباس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، دەيدۇ ئەمدى. بىز ئەمدى كىتابۇ تىب ۋە رۇقا دېگەن شۇ كىتابنىڭكى بابۇل كىھانەتى دېگەن بىر بابقا كەلدۇق. يەنى كاھىنلىق قىلىش ئىسلام دىنىمىزدا نېمە دەپ قارايدۇ؟ كاھىنلىق قىلىش، يەنى رامبانلىق قىلىش، قارا كىتابلىق قىلىش، سېھىرگەرلىك قىلىش، جادۇگەرلىك قىلىش دېگەنلىكتەك ھەممە نەرسىنى مانا ئۆز ئىچىگە ئالىدۇ. يەنى قالاپ قويۇش، ئىسسىق سوغۇق قىلىش دېگەنلىكتەك مۇشۇنداق نەرسىنىڭكى ھەممىنى ئالىدۇ. ئۆز ئىچىگە ئالىدۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا نېمە دېگەنتى، نېمە دەيدۇ دېگەن. مانا مۇشۇ بابقا كەلگەن. مانا ئالدىنقى دەرسىمىزدە بۇ بابنىڭكى بىرىنچى پەسىلنىڭكى ھەدىسلىرى تۈگىدى. يەنى ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم رەھمەتۇللا ئەلەيھىمالا رىۋايەت قىلغان مانا ھەدىسلەر نېمە قىلدى؟ شۇ بىرىنچى بابتا ئۇ تۈگىدى. ئەمدى ئىككىنچى بابقا نېمە قىلدۇق؟ كەلدۇق. ئەمدى ئىككىنچى بابتا، ئىككىنچى پەسىلگە. ئىككىنچى پەسىلنىڭكى ھەدىسى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندىكى، دېدى بۇ ئىبن ئابباس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى ئالغان بولسا ئۇ ئادەم ئىلىمنى يۇلتۇزدىن، يەنى يۇلتۇزغا ئائىت بولغان بىر ئىلىمنى بۇ ئادەم ئېپتۇ. ئەمدى بۇ يەردە ئىقتەبەسە يەقتەبىسۇ دېگەن قەبس، يەنى مۇنداق قولغا بىر ئوتنى تۇتۇپ ئالغانلىقنىڭكى ئۆزىنى يۇلۇپ، ئۇنى نېمە دەيدۇ؟ ئىقتىباس دەيدۇ. ئەنە ئۇ يەر بۇ يەر كېسىپ مۇنداق ئالغانلىقنىڭكى ئۆزىنى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئەمدى ئىقتىباس دېگىنى گويا شۇ ئىلىمنى شۇ ھېلىقى خاتا نېمىدە مۇنداق يۇلۇپ ئالدى دېگەن گەپ. شۇڭا ئوقۇسا ياكى ئۆگەنسە دېمەي، ئاشۇنداق دېگىنى شۇ. يەنى بۇ يەردە ئەمدى شۇ نۇجۇمغا ئائىت بولغان، يۇلتۇزغا ئائىت بولغان مۇشۇنداق بىر ئىلىمنى بۇ ئادەم نېمە قىپتۇ؟ ئوقۇپتۇ. يەنى ئوقۇپ بۇنى ئۆگىنىپتۇ. ئۆگىنىپ ئالغان بولسا، ئالغان بولىدۇ بۇ ئادەم بىر پارچىنى سېھىرگەرلىكتىن. يەنى سېھىر، جادىلىقتىن بىر پارچىنى ئالغانچۇ بولىدۇ، دېدى. زىيادە قىلىدۇ ئۇ ئادەم. ئانداق بىر نېمەسىنىكى، مانا زىيادە قىلىدۇ بۇ يۇلتۇز ئىلمىنى ئوقۇغان ئادەم. ئانداق بىر پارچىنىكى، يەنى سېھىرنىكى بىر پارچىسىنىكى زىيادە قىلدى. بۇ ھېلىقى ئىلىمنىكى، يۇلتۇز ئىلمىنى ئالغان ئادەم نېمە قىلدى؟ زىيادە قىلدى. يەنى يۇلتۇز ئىلمىنى ئالغان ئادەم بىر ئىلىمنى ئالغان بولسا، يۇلتۇزغا ئائىت بىر نەرسىنى بىلىدىغان، يەنى بىر سېھىردىن بىر پارچىنى ئالغان بولىدۇ. ئەمدى ئىككى پارچىنى ئالغان بولسا، سېھىردىن ئىككى پارچىنى. مانا ئۈچ پارچىنى ئېلىپ، ئوقۇپ، ئۆگىنىپ، ئەنە ئاشۇنداق قىلغان بولسا، ئۈچ پارچىنى. قانچە پارچىنى ئالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە سېھىردىن ئىبارەت بولغان ھارام نەرسىنىڭكى شۇ نەرسىنى نېمە قىلغان بولىدۇ؟ ئالغانچۇ بولىدۇ، دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد، ئەبۇ داۋۇد ۋە ئىبن ماجەلەر نېمە قىلدى؟ بۇ ھەدىسنى رىۋايەتچۇ قىلدى. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ يۇلتۇزغا ئائىت بولغان بىر ئادەم بىر ئىلىمنى ئوقۇپ ئالغان بولسا، مانا شۇ ئىلىمنى ئوقۇش ئارقىلىق، مەسىلەن، مەن غەيىبنى بىلىمەن، خەقنى ئالدايمەن، خەقنىڭكى كېلەچەك ياكى بىلمەيدىغان ئىشلىرىنى مەن، شۇنىڭنى مەن ئۆگىنىپ، مۇشۇنداق خەققە يالغان گەپ قىلىش ئارقىلىق مەن خەقنى ئازدۇرىمەن. شىرك، مۇشۇنداق ئېتىقادقا ئاپىرىمەن دەپ، مانا ئاشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەم بۇ ھارام ئىشلىرىچۇ قىلغان بولىدۇ. ئەمما ئۇ ئادەم بۇ ئىلىمنى ئېلىشتا ئۇنداق مەقسەتتە، مەسىلەن، يۇلتۇزنىڭكى ئىلمىنىڭكى ئۆزىنى ئېلىشتا بۇنداق بىر مەقسەت ئالماپتۇ. مانا بۇ ئالماي تۆۋەندىنمۇ چىقىدۇ. مەسىلەن، يۇلتۇزنىڭكى نېمىسىنى ئوقۇپ، مەسىلەن، بۇرۇنقى دەۋرنىڭكى ئۆزىدە قىبلە قايسى تەرەپتە ئوقۇغىلى بولىدۇ، مەسىلەن، رەڭ بولغان ئادەم. پالان ئادەمنىڭكى ئۆيلىرى قاي يۇلتۇز تەرەپتە، قانداق بولىدۇ، ما يۇلتۇز ئايز بولسا، مانا شەرق تەرەپ بولىدۇ، غەرب تەرەپ بولىدۇ. بىزنىڭكى ئۆينىڭ قېشىدا يۇلتۇز، ما يۇلتۇز ما تەرەپ چىقتى، ئاندىن ما يەر كېپتى، ما مانداق چىقتى، ئۇنداق ما تەرەپكەن دەپ، مانا بۇ جەھەتتىن ئالغان بولسا، ئۇ ئۇنىڭدىن نېمە؟ مۇستەسنا. شۇنىڭ بىلەن بىرلىكتە، شۇ يۇلتۇز ئىلمى، يەنى ئاسترونومىيە ئىلمىنىڭكى ئۆزىنى ئۆگىنىشنىڭكى ئۆزىدە بۇ ئادەم شۇ يۇلتۇزدىكى شۇ چوڭ كىچىك، ئۇ چاغنىڭ ئۆزىدە، چوڭ كىچىكلىكىنى، ئۇنىڭكى نېمە ماددىدىن ياسالغانلىقىنى، ئۇنىڭكى ئايلىنىشى قانداق دېگەنلىدەك مۇشۇنداق سەۋەبتىن ئۆگەنگەن بولسا، مانا شۇنداق ئۆگىنىش ئارقىلىق ئاللانىڭكى قۇدرىتىنى، ئاللانىڭكى بىر بار ئىكەنلىكىنى، ئاللانىڭكى ئىلمىنىڭكى مانا نەقەدەر مانا ئاشۇنداق كاتتا ئىكەنلىكىنى مانا بىلىپ، چۈشىنىپ، شۇ ئارقىلىق مېنىڭكى ئىمانىمنى تېخىمۇ كۈچلەندۈرىمەن. بۇ ئارقىلىق خەققە مۇشۇنداق دەۋەت قىلىپ، ئاللانىڭكى مانا بىر بار ئىكەنلىكىنى مانا ئۇقتۇرۇپ، ئىمانىنى كۈچلەندۈرىمەن دېگەن مەقسەتتە ئۇ ئادەم بۇ ئىلىمنى، يەنى يۇلتۇز ئىلمىنى، يەنى ئاسترونومىيە ئىلمىنى ئۇ چاغدا ئۇنداق ئوقۇغان بولسا، نېمە قىلمايدۇ؟ بۇنىڭ ئىچىگىچۇ كىرمەيدۇ. چۈنكى مانا قۇرئانى كەرىمدە بۇنىڭغا ئائىت نېمە بار؟ ئايەت بار، نېمە بار؟ ئايەتچۇ بار. مانا، قۇل ئۇنزۇرۇ مازا فىس سەماۋاتى ۋەل ئەرز، ئىننا فى ئىختىلافىل لەيلى دېگەندەك، مانا مۇشۇ نېمە، ۋەن نەجمى ئىزا ھەۋا دېگەن مۇشۇ ئايەتلەرنىڭ ئۆزىدە يۇلتۇزنىڭكى نەقەدەر، مانا كاتتا بىر مەخلۇق ئىكەنلىكىنى، مانا ئاللانىڭكى، مانا قۇدرىتىنىڭكى ئۇنى بىلدۈرىدىغانلىقىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ، بۇ قەسەم قىلغاندىن كېيىن. ئاندىن بۇ يەردە ئاللا تائالا شۇ يۇلتۇزغا ئالاپ شۇنى قاراڭلار. شۇ تەپەككۇر قىلىڭ، ئىزدىنىڭلار، شۇ ئارقىلىق مېنىڭكى قۇدرىتىمنى، مېنىڭ كۈچۈمنى بىلىسىلەر دېگەن گەپ بولىدۇ. ئەمما بۇ مەقسەتتە ئوقۇغان بولسا، مەسىلەن، ئاسترونومىيە ئىلمىنىڭكى ئۆزىنى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئەمەس، بۇنىڭكى دائىرىسىگىچۇ كىرمەيدۇ. ئەمما يۇلتۇزنىڭكى ئىلمىگە ئائىت بولغان ئىلىمنى ئۆزى، شۇ بۇرۇندىن تارتىپ، باتىل، مۇشۇنداق ئېتىقادتا، پەيدا قىلغان، ئاشۇنداق بىر ئىلىم ئەمدى بۇ. بۇ ئۆزى، گۇمانىي، ۋەھمىي قۇۋۋەت ئارقىلىق. مەسىلەن، ما ئادەم، ما يۇلتۇز چىققان ۋاقىتتا، ئىش بولىدىكەن، ما يۇلتۇز مانداق چىققان، يامغۇر ياغىدىكەن، يا سوغۇق بولىدىكەن، يا ئىسسىق بولىدىكەن. بۇرۇنقى دەۋردە ئاشتاقتى. مانا بۇرۇنقى ئەرەبلەرنىڭكى، ئاشۇ دەۋرنىڭكى ئۆزىدە. ما ئادەم، مانا ما يۇلتۇز ما يەرگە چىققان ۋاقىتتا ما ئىشنى قىلساڭ ياخشى بولىدۇ، ما ئىشنى قىلساڭ مانداق بولىدۇ. يۇلتۇز ئانداق بوپتۇ، مانداق بولغۇدەك. دەپ، يۇلتۇزغا قاراپ، ئەمدى بىر غەيىبنى ئاشۇنداق ئالدىن خەۋەر بېرىپ، يەنى بىر ئىشلارنىڭكى ئۆزىنى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا قالغان بولسا، ئاندىن كېيىن بۇ نېمە ئۇ؟ ھارام. بۇ سېھىرگەرلىك بىلەن نېمە ئۇ؟ ئوخشاش ھارامچۇ بولغان بولىدۇ دەيدۇ. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بىر ئادەمكى كەلگەن بولسا، ئۇ ئادەم بىر كاھىننىڭ قېشىغا كېپتۇ. كاھىن، رامبالچى، قارا كىتاب دېگەنلىدەك، مۇشۇنداق جادۇگەر ياكى باخشى دەيلى، بىزنىڭكى ۋەتەننىڭكى نېمىسىدە، باخشىلار بارغۇ ئەمدى. باخشى دېگەندە قارا كىتاب ياكى ئەپسۇن ئوقۇپ قويغان كىتاب، يا ما ئادەم بىر نەرسە بىلىدىكەن دېگەنلىدەك، ئاشۇنداق بىر كىشىنىڭ قېشىغا ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ كېپتۇ. ۋاي، مەن بىر ئىشىمنى ئوقۇپ باقاي، بىرنى ئوقۇپ باقاي دەپ. شۇ كەلگەندىكى بۇ ئادەم شۇ كاھىنغا دېگەن نەرسىگە نېمە قىپتۇ؟ تەستىق قىپتۇ. ۋاي، راست بۇ. راست بىلىدۇ، شۇنداق قىلىشىم كېرەك. ھە، مۇنداق بىلىمەن دەيدۇ، ئانداق قىلىمەن دەيدۇ، دەپ، مانا ئۇ ئادەم ئاشۇنىڭغا تەستىق قىلىپ، مانا ئاشتاق قىلغان بولسا، ياكى ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئايالىغا ھائىزلىك ھالەتتە كېپتۇ. يەنى ئادەت كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، بۇ ئەسلى ئادەت كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئەر-ئايال داچىلىق قىلىشنىڭكى ئۆزى، بۇ تۈپتە نېمە ئۇ؟ ھارام. شۇ جىنسىي مۇناسىۋەت قىلىشنىڭكى ئۆزى ھارام. ئەمما ئىككىسى بىر يەردە يېتىپ، مەسىلەن، بۇنىڭغا ئائىت بولغان ھادىسە مانا ئاشۇ باشتا ئۆتۈپ كەتتى. ئاندىن بولغاندىن كېيىن، شۇ ئىشنى قىلمىسا، باشقا ئىشلارنى، مەسىلەن، ياتامدۇ، بىر-بىرسى بىلەن مۇنداق ياتسا، ئۇ چاغدا ئۇ دۇرۇس. مانا ئۇ ئادەم شۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ شۇ ئايالىغا نېمە قىپتۇ؟ كېپتۇ. كەلگەندىن كېيىن ئۇ چاغدا ئايالى ئۇنىمىسىمۇ كەلگەن بولسا ئۆزى گۇناھ. ئەمما ئايالىمۇ ماقۇل دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ماقۇل دەپ، ئېرى ماڭا نېمە قىلدى دەپ، ماقۇل دېگەن ئىككىلىسى گۇناھكار بولىدۇ. مانا مۇشۇنداق قىلغان بولسا. ياكى بۇ ئادەمنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى ئايالىغا، ئۇ ئايالنىڭكى ئارقا تەرىپىگە كېپتۇ. مانا بۇ توغرۇلۇق يەنە شۇ ئالدىنقى كىتابنىڭكى باش تەرىپىنىڭكى ئۆزىدە، مۇشۇنداق ھەدىسلەر ئۆتۈپ كەتتى. يەنى ئارقا تەرىپىگە كېپتۇ. يەنى كەلگەن تەرىپى شۇ كەلگەن جايى ئەمەس، يەنى ئارقىغا كېپتۇ. يەنى ئارقا تەرەپتىن ئەمەس، ئارقا تەرەپتىن بولسىغۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نساؤكم حرث لكم فأتوا شئتم أنى حرثكم، فأتوا حرثكم أنى شئتم دېگەن ئايەتكە ئاساسەن، ئۇ بولىدۇ، لېكىن شۇ يەردە ساقلىنىش كېرەك. كەلگەن يەر بىر بولۇشى كېرەك. ئەمما بۇنىڭدا ئۇنداق قىلماي، ھازىرقى، مەسىلەن، نېمىنىڭكى ئۆزىدە، مۇشۇنداق، ياكى نېمە قىلىپ كەتتىم ياكى دەپ، مۇشۇنداق ئارقا تەرەپ كەلگەن بولسا، بەس جەزمەن بەرىئ بولغان بولىدۇ، ئاجراپ كەتكەن بولىدۇ بۇ ئادەم. ئاندا بىر نەرسىگە چۈشۈرۈلدى، ئۇ نەرسە مۇھەممەد ئەلەيھىسسالامغا. مانا مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە چۈشۈرۈلگەن قۇرئانى كەرىمدىن ئۇ ئادەم ئاجراپ كەتكەن بولىدۇ. بىزار بولغان بولىدۇ. مۇھەممەد ئەلەيھىسسالام چۈشۈرگەن ئىسلام دىن. ئىسلام دىنىدىن بىزارچۇ بولۇپ كېتىدىغۇ، ئىسلام دىنىدىن ئاجراپ كېتىدۇ. يەنى بۇ نېمە بولىدۇ؟ دىندىنچۇ چىقىپ كېتىدۇ. ئەمدى كاھىنغا كېلىشتە ئۇ ئادەم، ئۇنىڭكى ھارام ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇپ، ئۇنىڭكى مانا شۇ خاتا ئىكەنلىكىنى، كەلسە ھارام ئىكەنلىكىنى ئۇقۇپ تۇرۇپ، ئۇنىڭغا راست ئۇ قالغان بىكار تۇرۇۋاتىدۇ دەپ، مانا ئانداق دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە دىندىن چىقىپ كېتىدۇ. ئەمما ماڭا بېرىپ قوياي، قانداق قىلىمىز، قانداق بولامدۇ، بولمامدۇ، بىر ئۇقۇپ باقاي. ئەمما ئىشەنمەيدىكەن. ئۇ چاغنىڭ ئۆزى پاسىق. ئۇ چاغنىڭ ئۆزى پاسىق بولىدۇ. يەنە ئۆزىدىكى ئايالىنىڭكى ھەيز كۆرگەن ۋاقتى ئۆزى كېلىشنىڭكى ئۆزىنى، بۇنىڭكى قۇرئانى كەرىمدە ئېنىق ئايەت بار ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇپ، ئۇقۇپ تۇرۇپ، كەلگەن بولسا، نېمە بىتتە ئۇنداققۇ دەپ قويغىنى بىلەن دەپ كۆزگە ئىلماي. ياكى ئۆزىنىڭكى ئايالىغا مەن، ئۆزىنىڭ باشقا ئايالىغۇ زادى كېلىشى ھەممە تەرەپنى ھارامغۇ زادى. ئۆزىنىڭ ئايالىغا ئاشتا ئارقىسىغا كەلگەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنىڭكى ھارام ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇپتۇ، ئۇقۇپ تۇرۇپتۇ، چۈشىنىپتۇ. مانا مۇشۇنداق تۇرۇقى نېمىتى، نېمىشتىن بولمايدۇ يا ئۇ دېگەن ئۇ دەپ، مانا ئاشۇنداق كەلگەن بولسا، ئۇ ئادەم دىندىن چىقىپ كېتىدۇ. ئۇ ئېنىق ئۇ. ئەمما ئەمدى بۇ ئادەم مۇشۇنداق ھەيز كۆرگەن ياكى ئايالى بىلەن مۇشۇنداق يېتىپ قوپقان ۋاقتىنىڭ ئۆزىدە، مەسىلەن، ئۇنداق بىر نىيىتى يوق. ھارام ئىكەنلىكىنى بىلىدۇ، يوق. ئەمما شۇنىڭ بىلەن، بەزى ئىشلار بولۇپ قېلىپ، شۇنىڭ بىلەن ئۇ يەردە ئاشۇنداق بولۇپ كەپتۇ، مەسىلەن، دەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ دىندىن چىقىپ كەتمەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئېغىر گۇناھ ئۆتكەزگەن بولىدۇ ئەمدى. بۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ مانا شۇ يۇقىرىدا دېيىلگەن ھەدىسكە ئاساسەن، ئۇ ئادەم قاتتىق تۆۋە قىلىپ، ئۇنى ئىككىنچى قېتىم ئۇنىڭغا كەلمەيدىغانلىققا، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن، ياكى 1 دىنار ياكى يېرىم دىنار نېمە بېرىش كېرەك؟ 1 مىسقال ياكى يېرىم مىسقال، شۇنىڭكى قارشى شۇ مىسقال ئالتۇن سەدىقە بېرىۋېتىش كېرەك. مانا بۇنىڭغا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە تازا شۇ كېلىۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە ئادەت، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بولدىمۇ باش تەرەپتە ياكى ئارقا تەرەپ، ياكى تۈگەي دېگەن ۋاقىتتا بولدىمۇ، شۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن يېرىم مىسقال ياكى بولمايدۇ، 1 مىسقال. ئەمدى 1 مىسقال دېگەن گەپنىڭكى ئۆزى 4.5 گرام ئەتراپىدىكى ئالتۇننىڭكى سەدىقىسى. يا 4.5 گرام ئالتۇن، ئاشۇنىچۇ بېرىدۇ. يا ئۇنىڭ قارشى پۇلىنىچۇ بېرىشچۇ كېرەك. يېرىم بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە يېرىم مىسقال دېگەن، مانا 2 گرام، 20 نەچچە ياكى 2 گرام ئەتراپىدىكى ئالتۇننىڭ سەدىقىسىنى بېرىۋاتىدۇ. ئەمما ئارقا تەرەپ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇنىڭكى ئەگەر ئۇنى ئۆزى ئىقرار قىلىپ، ھەر نېمە قىلغان بولسا، ئىسلام دۆلىتى بولغان بولسا، ئۇنى ئاپىرىپ ئۆلتۈرىدىغان گەپ. ئۇنى، يەنى بۇ ھېلىقى مەزھەپلەر ئوتتۇرىسىدىكى بىر نېمە ئوخشىمايدۇ. بەزىلەرلىرى زىناغا ئوخشاش بۇنى ئۆلتۈرىمىز دەيدۇ. بەزىلەرلىرى ئۇنى ئوتتا كۆيدۈرۈپ ئۆلتۈرىمىز دەيدۇ. بەزىلەرلىرى ئاشۇ يىراق يەردىن، ئېگىز يەردىن تاشلاپ ياكى تامغا بوسۇرۇپ، مۇشۇنداق ئۆلتۈرۈۋاتىمىز دەيدۇ. چۈنكى بۇنىڭكى بۇنداق ئىختىلاپ قىلىشى، بۇ سەلەپلەرنىڭكى. چۈنكى بۇ ئارقىغا كېلىشنىڭكى نەقەدەر ئېغىر گۇناھ ئىكەنلىكىنى شۇ ئىسپاتلايدۇ. بەك ئېچىنىشلىق ئىش دەيدۇ ئەمدى. چۈنكى قۇرئانى كەرىمدە ئاللا تائالا بىر رايوننىڭ ئۆزىدە ئاشۇنداق ئىش بولغاندىن كېيىن، شۇ رايونغا ئالاھىدە ئاللا بۇنىڭكى ناھايىتى ئېغىر گۇناھ ئىكەنلىكىنى، مانا بۇنى بىلدۈرۈپ بىزگە بىر پەيغەمبەر قىلىپ شۇ ئەۋەتكەن. بىر پەيغەمبەر ئەۋەتكەن. بۇ پەيغەمبەر قوپۇپ، ئۇنى توسسا، ئۇنى ئۇنىمىغاندىن كېيىن، ئۇنى مانا تارىختىن بۇيان، ئىنسانىيەت تارىختىن بۇيان ھېچقانداق بىر مىللەت خەلقنى مانا ئازابلىمىغان ۋە يوقاتمىغان بىر خىل ئازاب بىلەن ئۇلارنىچۇ يوق قىلىۋاتقان. مانا لۇت قەۋمى دېگەن شۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئەڭ نېمە ئۇ؟ ئېغىر گۇناھ دېگەن گەپ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد ۋە ئەبۇ داۋۇد رەھىمەھۇمۇللاھلار رىۋايەتچۇ قىلدى دەيدۇ. ئۈچىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، ئۈچىنچى پەسىل. ئۈچىنچى ھەدىس دەيمەن. ئۈچىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. قاچانكى ھۆكۈم قىلسا ئاللا تائالا بىر ئىشنى ئاسماندا. مانا ئاللا تائالا يەر شارىدا بولماقچى بولغان بىر ئىشنى ئاسماندا نېمە قىپتۇ؟ مانا ھۆكۈمچۇ قىپتۇ. ھۆكۈم قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇرىدۇ، پەرىشتىلەر ئۆزىنىڭكى قاناتلىرىنى ئۇرۇپ كېتىدۇ. نېمىشقا دېسە، بويسۇنغانلىق جەھىتىدىن بۇ پەرىشتىلەر ئاللانىڭكى سۆزىگە. ئاللانىڭ سۆزىگە بويسۇنۇپ، رەسمىي تەزەررۇ ۋە تەشەررۇ، تەخەششۇ قىلىپ بۇلار ناھايىتى شۇ، ئاللا نېمىسى مەيلى دەپ چاچ، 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 مۇشۇنداق قىلىپ كېتىپ، مانا ئاللانىڭكى بۇيرۇقى بويىچە مۇشۇنداق قاناتنى ئۇرۇپ كېتىدۇ. قانات ئۇرغاندىكى بىر ئۇرىدۇ. گوياكى مانا بۇ قاناتنى ئۇرۇشنىڭكى ئۆزى، مانا بۇ نېمە دېسە، مانا سىللىق تاشنىڭكى ئۈستىدىكى بىر نېمە بار، مانا زەنجىر بار. زەنجىر دېگەن نېمە؟ مانا شۇ ھېلىقى دۇمبىلاق، دۇمبىلاق بولىدۇ ئەنە. شۇ دۇمبىلاق، دۇمبىلاق بولغان زەنجىرنىڭكى ئۆزىنى مانا سىللىق تاشنىڭكى ئۈستىگە قويسا، قانداق قىلىدۇ؟ ئۇ شىرت قىلىپ، مانا ئاشۇنداق قىلغاندەك. مانا بۇلارنىڭكى ئاشۇ ئاللانىڭ بۇيرۇقى بىر ئىشنى بولىدۇ دەپ ھۆكۈم قىلغان ۋاقتىدا بۇنى ئوقۇپ، بۇلار قاناتلىرىنى ئاشۇنداق مۇشۇ زەنجىر زامانىدەك مۇشۇنداق شىرت قىلىپ، ئاشۇنداق ئۇرۇپ كېتىدۇ. شۇنداق ئاۋاز چىقىدۇ بولىدۇ دەيدۇ. فَإِذَا فُزِّعَ عَنْ قُلُوبِهِمْ. قاچانكىن مانا قورقۇنچنى ئۇلارنىڭكى قەلبىدىن نېمە قىلىنسا، يوق قىلىنسا. ئەمدى ئۇلار ئاللانىڭكى بۇيرۇقىنى مانا ئوقۇپ، ئاڭلاپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللانى تەزەررۇ قىلىپ، ناھايىتى بىر قورقۇنچ ھالەتتە قاناتلىرىنى ئۆزىنى، بىر تاشنىڭكى ئۈستىگە، سىلىق تاشنى ئۈستىگە بىر زەنجىرنى مۇنداق تاشلىسا، بىر ئارقا-ئارقىدا شۇ شىررىتە چۈشىدۇ يا. بۇ ئاشۇ ئاسماندىكى پەرىشتىلەر ئاشۇ ئاسماندا ھېچقانداق بىر يەر بوش يوق، مۇشۇ كائىناتنىڭكى ئۆزىدە. مانا بىر قەدەم ياكى كىچىككىنە بىر بوشلۇق يەرچۇ يوق، ھەدىسكە ئاساسەن. ھەممە يەردە توشقان. توشۇپ شۇ پەرىشتەنىڭكى شۇنداق جىقلىقىدىن ئاشۇ ئاسمان قاراس، قاراس قىلىپ كېتىدۇ دېگەن مەزمۇنچۇ ھەدىس بار. مانا ئاشۇنداق قىلىپ بىر-بىرسىگە شۇ، بۇ نېمە قىلىپ، شۇ شىررىتە مۇشۇنداقچۇ قىلىدۇ. ئەمدى بۇ يەردە قورقۇنچ ئەھۋاللار بولىدۇ ئەمدى. ئاللا نېمە دەپ ھۆكۈم قىلغاندۇ دەپ. ئەمدى بۇ يەردە فۇززىئە دېگەن گەپنىڭ ئۆزى، پەزىئە دېگەن قورقتى دېگەن گەپ. فۇززىئە دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ يەردە پەئەلە بابىغا كەلگەندىكى، بۇ پەئەلە بابىدا بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ سۇلاسى مۇجەررەتتە بولغان مەنىنىڭكى ئۆزىنى، مانا بۇ ئىسپات، يەنى سابىت بىر مەنىنى بىلدۈرگەن بولسا، ئىجابىي، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بابقا چۈشۈرۈش ئارقىلىق ئۇ ئىجابىي بولغان مەنىنىڭكى ئۆزىنى بۇ بابنىڭكى ئۆزى يوق ھالەتكە يوق ھالەتنى بىلدۈرىدۇ. مەسىلەن، پەززە دېگەن گەپ، يەنى پەزەدە قورقتى دېگەن گەپ. قورقتى دېگەن بولغاندىكى پەززە بابى كەلگەن ۋاقىتتا قورقۇنچنى يوق قىلدى دېگەن مەنىدە ئېيتىمىز. ئاندىن ئۇنىڭدىن كېيىن قاچانكى يوق قىلىنغان بولسا، مانا بۇ ھېلىقى ئاشۇ نېمىنى، ئاشۇ تەزەررۇ، قورقۇنچنىڭكى ئۆزىنى ئۇلارنىڭكى قەلبلىرىدىن. ھە، ئۇلارنىڭ قەلبلىرىدىن، ھە، شۇ قورقۇنچ ئەھۋالى يوقاپ، ھە، مۇنداق بوپتۇ دەپ خاتىرجەم، ھە، بولۇپ مۇنداق رەسمىي ئوقۇپ، مانا ئۇ نېمە قىلىدۇ ھەم پەرىشتەنى. مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە دەيدىلەر ئۇلار بىر-بىرسىگە يەنە. ما قال، مازا قال ربكم. سىزنىڭ رەببىڭ نېمە دېدى؟ دەيدۇ. دېگەندىن كېيىن بۇ يەردە ھېلىقى، ئەرشى ئەلاغا يېقىن بولغان پەرىشتەلەر بار. شۇ پەرىشتەلەر ئەمدى ئاشۇ گەپنى ئاڭلاپ، ئاشۇ بىرىنچى قېتىم ئاڭلايدىغانلىرى شۇ. ئاڭلىغاندىن كېيىن ئۇنىڭكى قانات مۇشتاق چۈشكەن ھەممىسىنى شىررىت قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ پەستىكىلەر، ئاشۇ مەلەكۇل ئەلا، يەنىكى ئەڭ يۇقىرى تەرەپتە تۇرغان پەرىشتەدىن، ئۇلار سېنىڭ رەببىڭنى نېمە دېدى؟ دەيدۇ ئەمدى. دېگەندىكىن بۇلار دەيدۇ. بۇلار جاۋابەن، يەنى ئۇلار دەيدىكى، ئاشۇ، رەب تائالاغا يېقىن بولغان پەرىشتەلەر دەيدىكى، للذي قال الحق. مانا ئانداق بىر نېمەسىنىڭ جەھىتىدىنكى دېدى ئۇ نېمە؟ ئاللا. ئاللا دېگەن نەرسىنىڭكى جەھىتىدىن، يەنى جاۋاب بېرىپ دەيدىكى، ئۇ نېمىدۇر؟ ئۇ ھەقتۇر. يەنى ئاللا دېگەن نەرسىنىڭكى ئۆزى نېمە؟ ھەق. ھەق گەپنى دېدى، ھەقىقەت گەپنى دېدى، ھەقىقىي ئىشنى بولغان گەپنىچۇ مۇشتاقچۇ دېدى، دەپ مۇشتاقچۇ دەيدۇ. ۋە ئۇ ئاللا، يەنى ھەق تائالا ھەممە نەرسىنى ئۈستۈندۇر، ھەممە نەرسىنى شۇ بۈيۈكتۇر، دەپ مۇشۇ گەپنى نېمە قىلىدۇ؟ دەيدۇ. دېگەندىن كېيىن مۇشۇ ئەھۋاللار بولدى يا ئەمدى. ئاشۇ يەردە ھېلىقى ئاللا تائالا بىر بۇيرۇقنى قىلىپ، مانا ئىجرا قىلماقچى بولغان بولسا، بىرىنچى پەرىشتەلەر ئىشتە ئاڭلاپ، ئۇنىڭدىكى ھەممىسى تەزەررۇ ھالەتتە، قاناتلىرى ئانا بىر-بىرسى مۇنداق ئارقىدىكى شۇنداق قىلغان گەپ ئەمدى. نېمە بولغان دەپ. بىر بۇيرۇق، بىر بۇيرۇق ئىكەن ئوقۇدۇ، ئەمما نېمە دېگەن ئۇقمايدۇ ئەمدى ما كېيىنكى ئىجراقلار. ئاندىن كېيىن بۇ كېيىنكىلەر تۆپىدىكىنى سورايدۇ. سورىغان ۋاقتىدا ئاللا تائالانىڭ دېگىنى ئۇ راست ئۇ، ئۇ ھەقنى دېدى، دېدى. دەپ ئاندىن كېيىن بۇ بۈيۈك ئاللا، كاتتا ئاللا، ئانداق ئۇنىڭ دېگىنى ئۇ راست، ئۇنىڭدا ھەقىقەت، ئۇنىڭدا ھېچقانداق نېمە يوق دېگەندىن كېيىن بۇ ئىشلار بولدى، بۇ جەريان. بولغان ۋاقىت ئۆزىدە بۇ ئاڭلايدۇ بۇ ئىشلارنىڭكى ئۆزىنى. مانا مۇستەرىقۇس سەمئى. بۇ گەپنىڭكى ئۆزىنى ئاڭلاشنى ئوغرىغۇچىلار. مانا بۇ يەردە سەرەقە نېمە قىلدى؟ ئوغرىلىدى دېگەن گەپ. سەرەقە يەسرىقۇ ئوغرىلىدى، بۇ سۇلاسى مۇجەررەد. ئانداق بولغاندىكىن بۇ ئىپتەئەلە بابىدىن بولغاندىكىن ئىستەرەقە. يەستەرىقۇ بۇ زورمۇزور نېمە قىلدى؟ ئوغرىلىدى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن بۇ يەنى ئاڭلاشنى ئاڭلاشنى، يەنى ئاڭلاشنى نېمە قىلغانلار؟ ئوغرىلايدىغانلار. يەنى ئاشۇ قۇلاقنى، ئاشۇ، پەرىشتەنىڭ نېمە دېگەنلىكىنى قۇلاق سېلىش ئارقىلىق ئوغرىلايدىغان نېمىلەر بار؟ جىن شاياتىنلار بار. مانا بۇنى، بۇنى ئاڭلايدۇ. يەنى پەرىشتەنىڭ ئاشۇ، ئەسلى بۇلارنىڭ ھەممىسى توسۇۋاتقان شۇنداق بولسا، مانا شۇ يەردە يۈرۈپ، بۇ يەردە ئاڭلاپ قالدى. غىر شۇنداق ئاۋاز ئۇرۇپ، نېمە دېيىشكەن جىر قىلىپ ئاۋازنى ئۇلار ئاڭلايدۇ. ۋايلا، بۇ ئاڭلاشنى ئوغرىلايدىغان كىشىلەر، يەنى جىن شەيتانلار، مانا مۇشۇنىڭغا ئوخشاش دەپ ئاندىن كېيىن چۈشەندۈرۈپتۇ. مانا بۇلارنىڭ بەزىسى بەزى ئۈستىدە. مانا بەزى بەزىنىڭ ئۈستىدە بۇ شەيتانلار شۇنداق جىق، جىق بولغاندىن كېيىن جىن شەيتانلارنىڭ ئۆزى بىز، بىز مۇشۇنداق تۇرۇپ، بىز بىزنىڭ ئۈستىدە مۇشۇنداق. مانا مۇشۇنداق تۇرۇپ مۇشۇنداق نېمە دەيدۇ؟ بار، مانا. مانا مۇشۇنداق تۇرۇپ، بۇ ما ئاڭلىغاندىكىن ئاخىرى مانا يەتكۈزۈپ، بۇ مانا، مانا ئىنسانلارغا ئاندىن كېيىن يەر شارىدىكى ئىنسانلارغا يەتكۈزۈش ئارقىلىق، ئاندىن كېيىن بىرنى ئاڭلىۋاتسا، ئاندىن كېيىن يەر شارىدىكى كاھىنلار بىرگە 10نى، 100نى، ئاشۇ نەچچەسىنى يالغاننى قوشۇپ، ئاندىن خەققە دەپ، مۇشۇنداق ئازدۇرۇپچۇ، مۇشۇنداق قىلىدۇ دەيدۇ. يەنى، ۋە سۈپەتلىدى سۇپيان رەھمەتۇللا ئەلەيھ ئۆزىنىڭكى ئالىقىنى بىلەن، بۇنى نېمە قىلدى؟ ئۇنى، مانا ئۇنى، مانا ئۇنى شۇ سۈپەتلىدى. سۈپەتلەپ ئاندىن كېيىن بۇ، بۇنىڭكى ئۆزىنى ئىمام سۇپيان رەھمەتۇللا ئەلەيھ بۇنىڭكى ئۆزىنى ئاندىن كېيىن، نېمە قىلدى؟ يەنى ئايرىدى. يەنى مىدىرىتىپ ئايرىدى. يەنى بارمىقىنىڭكى ئۆزىنى مۇنداق، تىزىپ، مۇشۇنداق نېمە قىلدى؟ ئاراش قىلىپ، ئاراش قىلىپ مۇشۇنداقچۇ قىلدى. يەنى ئايرىدى. ئايرىپ بارمىقىنى. ۋە بەددەدە بەينە ئەسابىھى. مانا ئۆزىنىڭكى بارمىقىنىڭكى ئارىلىقىنىڭكى ئۆزىنى بۇ يەرنى نېمە قىلدى دېسە، بۇ يەرنىمۇ ئايرىدى. يەنى ئىككىسى ئايرىپ، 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 مانا يىراقلاشتۇرۇپ، مۇشۇنداقچۇ قىلدى. يەنى مۇشۇنداق، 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 مۇشۇنداق قىلىپ، دەيدۇ ئەمدى. مۇشۇنداق ئاڭلايدىغان گەپ. شەيتانلار مۇشۇنداق جىق زەنجىرسىمان بولۇپ، مۇشۇنداقچۇ ئاڭلايدۇ. ئاڭلىغاندىن كېيىن، ئاندىن كېيىن مانا ئاڭلايدۇ. مانا بۇ، شەيتان ھېلىقى ئاللا تائالانىڭ ھەق سۆزىنى نېمە قىلىدۇ؟ شۇنىڭ بىلەن ئاشۇنداق باشتىكى شەيتان، ئاشۇ شەيتانغا، يەنى پەرىشتەگە يېقىن بولغان، مانا ئاشۇ شەيتانلار، ئاشۇ پەرىشتەگە يېقىن شەيتان ئۇنى، ھېلىقى كەلىمىنى ئۇنى ئاڭلايدۇ. ئاڭلىغاندىن كېيىن بۇنى ئاندىن كېيىن ئاپىرىپ، نېمە قىلىدۇ؟ تاشلايدۇ. ئانداق بىر كىشىگىكى ئاشۇ ئاڭلىغان شەيتاننىڭ تەھدىتى. مانا ماۋۇ بېشىدا بولغاندىكى بۇ ئاڭلاپ، ئۇنىڭدىكى بۇ تەھدىت مانىغا تاشلاپ، مانا مۇشۇنداق قىلىدۇ. ئاندىكى بۇ، بۇ ئاندىكى ئۆزىنىڭ تەھدىتىكى ما پەرىشتەگە، ما نېمىگە، شەيتانغا، بۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئاندىن كېيىن تاشلايدۇ. ئاندا بىر كىشىكى شۇ شەيتاننىڭ تەھدىتى بولغان، يەنى مانىڭكى تەھدىتى بولغان، بۇنى تاشلايدۇ. بۇ ئاندىن كېيىن، بۇ ئاندىن كېيىن مانىڭ تەھدىتى بولغان، بۇ مانىڭغا تاشلايدۇ. مۇشۇ تاشلاش ئارقىلىق يەر شارىغا كېلىدۇ. ھەتتاكى تاشلايدۇ، ئاندىن كېيىن بۇ ھەق كەلىمىنىڭكى ئۆزىنى جادۇگەرنىڭكى تىلىغا ياكى بولمايدۇ، مانا كاھىننىڭكى رامبال، قارا كىتاب، داخان دېگەن، مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ئاشۇ تىلىغا نېمە قىلىدۇ، بۇنى تاشلايدۇ. تاشلايدۇ. تىلىغا تاشلايدۇ. تىلىغا شۇنداق كىرگۈچە، ئۇقماستىن ئۇما. ئاشۇ ھەق گەپ چىقىپ قالىدۇ ئەمدى. بەزى ۋاقىتتا مانا ئاشۇ، يەنى شەيتان، پەرىشتەنىڭكى گېپىنى ئاڭلايمەن دەپ، ئاشۇ زەنجىرسى بار، شۇنداق تۇرغان ۋاقىتتا ئۆزىدىكى گەپ. بەزى ۋاقىتتا تاپىدۇ بۇ شەيتان، مانا شىھابنى. شىھاب يەنى ئاققان نېمىنى؟ يۇلتۇزنى. يەنى ئاشۇ ئاسمان تەرەپتە ھېلىقى يۇلتۇز ئاقىدۇ، غىرررتە. شۇنى شىھاب دەيدۇ. شۇنى تاپىدۇ، شۇنىڭ ئالدىدىكى ئۇ شەيتان ئا گەپنى جادۇگەرگە تاشلاشتىن بۇرۇن. تاشلاشتىن بۇرۇن شۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا تائالا ئاتىدىغان، ئاشۇ ھېلىقى ماڭ يوقال دەپ ئاتىدۇ ئەمدى شۇ يۇلتۇزنىڭ ئۆزىنى. شۇ يۇلتۇز تاشلاشتىن بۇرۇن ئۇنىڭغا ئاشۇ نېمە قىلىپ قالغان گەپ، ئۇنى تاپىپ قالغان گەپ. يەنە بەزى ۋاقىتتا تاشلايدۇ. بۇ شەيتان ئاشۇ ھەق سۆزنىڭ ئۆزىنى شۇكى تاپقاي، بۇ جادۇگەر ئۇنىچۇ تاپقاي ياكى ئۆزى ئۇنى تاپقاي. ئۇنى ئاڭلايمەن دەپ، بىرىنچى شەيتان ئۆزى ئايال ئاڭلاپ بولغۇچە، ئۇ چاغ نېمە قىلغان گەپ؟ ئۇ ھېلىقى ئاشۇ يۇلتۇز بىلەن ئۇنى سۈرگۈن قىلىپ، يوق قىلىپ، ئۇ چاغدا ئۇ گەپنى ئاڭلىيالمايدۇ دېمەكچى ئەمدى. ئاڭلىيالماي مۇشۇنداق قىلىدۇ. يەنى، شەيتاننىڭ ئۆزى ئاڭلىغان گەپنىكى ھەممىسىنى ئاڭلاپ، ئەينەن ئۇنداق يەتكۈزگەن ئىشچۇ يوق. بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇ يەتكۈزۈپ بولغۇچە قوغلاپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنى يەتكۈزەلمەي باشقا يەرگە كېتىپ قالىدۇ دېگەن گەپ ئەمدى، يا يوقىلىدۇ دېگەن گەپ. ياكى بولمايدۇ، ئاڭلايمەن دەپ تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ گەپنىڭكى ئۆزىنى، شۇ ۋاقىت ئۆزىدە ئاللا تائالا ئاندىن كېيىن ئاشۇ يەنى يۇلتۇزنى بىر ئېتىپلا، ئاندىن كېيىن بۇ يەردە يۇلتۇزنى قوغلاپ، ئاشۇنداق قىلىپ ئۇ گەپنىمۇ ئاڭلىيالمايدۇ. يەنى ئاشۇ پەرىشتەنىڭكى دېيىلىۋاتقان گەپ ھەممىسى ئاڭلايدىغان ئىشچۇ يوق. ئاندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە بۇ كاھىنلار، بۇ جادىلار، قارا كىتاب، مۇشۇنداق داخان، مۇشۇنداق، نېمە دەيلى ئەمدى؟ داخان، باخشى، دەيلى، يەنە بىرسى، ئەسكى كىتاب يا ئەپسۇن ئوقۇيدىغان، مۇشۇنداق ئىسسىق سوغۇق قىلىدىغان كىشىلەر بارغۇ ئەمدى. مانا مۇشۇلارغا ئاندىن كېيىن يالغان گەپنى دېيىش ئارقىلىق خەقنى ئازدۇرۇپ، مانا مۇشۇنداقچۇ قىلىدۇ دەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ كاھىن، يەنى رامبال، قارا كىتاب، ئۆزى بىلەن شۇ بىر گەپ بىلەن بىللە 100 گەپنىچۇ نېمە قىلىدۇ، ئۇنىڭغا 100 گەپ، 100 دانە يالغان گەپنىچۇ قىلىدۇ. 100نى قوشىدۇ. ئاندىن كېيىن دېيىلىدۇ خەلق ئوتتۇرىسىدا، بىرسى بولۇپ قالدى يا، ئاي، 100ى خاتا، يالغان. ئاي، بىر گەپنى ئاڭلاپ، بىر شۇ 1000 گەپ، 100 گەپنىڭ ئىچىدە بىرسى بولۇپ قالغاندىن كېيىن، بۇ ئىش ئەمەلىيەت بولۇپ قالىدۇ. ۋاي، پالان داخان مۇنداق دەپتىكەن، پالان قارا كىتاب مۇنداق دەپتىكەن، پالان ئىسسىق سوغۇق قىلغان ئادەم، مۇنداق دەپتىكەن، دەپ. شۇنىڭ بىلەن دېيىلىدۇ خەلق ئوتتۇرىسىدا، ئايا جەزمەن دېمىگەنمىدى، قارا كىتاب، داخان بىزگە پالان كۈنى، پالان، پالان گەپنى دېمىگەنمىدىمۇ؟ دەپ دەيدۇ. ۋاي، دېگەن، ۋاي، راست ئۇقىدىكەن ئەمەسمۇ ئادەم. ۋاي، راست بوپتۇ، دەيدۇ. ئاندىن كېيىن تەستىق قىلىنىدۇ. شۇ كەلىمىگىكى ئۇنى ئاڭلاندى ئاسماندىن. ئاسماندىن ئاڭلانغان ئا كەلىمىگە خەلق تەنىم قىلىپ تەستىق قىلىپ، ئاندىن شۇنىڭ بىلەن تەستىق قىلىش بىلەن بىرلىكتە ئا جادۇگەر، ئا قارا كىتاب، ئا ئىسسىق ئوقۇيدىغان باخشى، مانا سىزنىڭكى يولدىڭىزنى كۆرۈپ قوياي. ھە، مەسىلەن، ئېرىڭىز ياخشى كۆرەمدىكەن، كۆرمەمدىكەن، شۇنى بەپ قاراپ قوياي. ياكى سىزنى مەن خەقنىڭكى ئۆزى ياخشى كۆرىدىغان، خەقنىڭ كۆزى چىرايلىق كۆرىدىغان بىر ئىشنى قىلىپ قوياي. يا ئانداق قىلىپ قوياي، تۇمار قىلىپ بېرەي، مانداق قىلىپ بېرەي دەپ ئاشۇنداق قىلىدىغان كىشىلەرنىڭكى ئۆزىنى ئاندىن كېيىن، بۇنىڭ بىلەن بىرلىكتە ئاشۇمۇ راستكەن دەپ شۇنىڭ گېپىگە نېمە قىلىپ كېتىدىغان گەپ، ئاندىن كېيىن ئىشىنىپ كېتىدىغان گەپ. مۇشتاقچۇ قىلىدۇ دەيدۇ. بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلدى. ئەمدى 100% گەپنىڭكى ئۆزى يالغان بولۇپ، ئۇنىڭ ئىچىدە بىر يېرىم دەيلى ئەمدى. ئاشۇ گەپنىڭ ئۆزى راست بولۇپ قالغانلىقىنىڭ ئۆزىدىن بۇ كاھىن، قارا كىتابلارغا، بۇنىڭغا يا ئىسسىق سوغۇق قىلىدىغان باخشى دېگەن ئەپسۇن ئوقۇيدىغان بۇنداق بىر كىشىلەرنىڭكى ئۆزىگە بۇنىڭ گېپىگە ماقۇللىشىشقا بولمايدۇ. ھېچكىم بولمايدۇ خاتا. شۇڭا بۇنىڭغا ئىسلام دىن نېمە قىلدى؟ بۇنىڭغا توستى. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئابباس، خەۋەر بەردى ماڭا بىر ئادەم، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەسھابلىرىدىن بولغان بىر ئادەم خەۋەر بەردىكى، ئۇ ئادەم نېمىدىن ئىدى؟ ئەنساردىن ئىدى. يەنى مەدىنىلىك كىشىلەردىنچۇ ئىدى. شۇنداق دەپكى، جەزمەن بۇلار شۇ ئارىدىكى بىر كۈنى ئۇلار ئولتۇرغۇچى ئىدى، بىر كېچىسى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بىللىچۇ ئولتۇردى. ئولتۇرغاندىن كېيىن ئېتىلدى بىر يۇلدۇزنى. نەجم دەيدۇ، يەنى يۇلدۇز. ۋە شۇنىڭ بىلەن يورۇپ كەتتى دەيدۇ. ئاسماندا بىر يۇلدۇز ئېتىلغاندىن كېيىن، يەنى يۇلدۇز چۈشتى دەيمىز ھە. بىز شۇ يۇلدۇزنىڭ ئۆزىنى مانا چۈشۈپتۇ. چۈشكەندىن كېيىن ۋال يېنىپ كېتىدۇ. يېنىپ كەتكەندىن كېيىن بۇنى بۇلارغا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇ دېدى. نېمە دېدى؟ ما كۇنتۇم تەقۇلۇنە فىل جاھىلىيەتى ئىزا رۇمىيە بىمىسلى ھازا دەپ. نېمە دەيسىز سىلەر؟ جاھىلىيەت دەۋرىدە نېمە دەيتتىڭلار؟ قاچانكى ئېتىلسا بۇ يۇلدۇزنى، مانا مۇشۇنىڭغا ئوخشاش. مانا مۇشۇنداق بىر ئەھۋاللار يۈز بەرگەن ۋاقتىمىزدا سىلەر ما جاھىلىيەت، يەنى ئىمان ئېيتىشتىن بۇرۇن سىلەر نېمە دەيتتىڭلار؟ دېدى. دېگەندىكى دېدىلەر ئۇلار، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلگۈچىدۇر. بۇ يەردە ئەسلى بىلىدۇ. بىلىپ تۇرۇپ، ۋاي، مانداق دەيتتۇق، ئانداق دەيتتۇق دېمەي، ئەدەپ ئەخلاق يۈزىسىدىن، ۋاي، ئۆزلىرى بىلىلا. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ، چۈنكى ئۇ شۇنىڭ ئارىسى چوڭ بولغاندىكىن، ئۇنى نېمە دېگەننى بىلىدۇ. بىلگەندىكىن ئۇ ئادىكارچىلىق قىلماي، مانا نېمە قىلغان، ئەدەپ ئەخلاق دېگەن شۇ. مانا ئەدەپ ئەخلاقنىڭ يۈزىدىن، ھۆرمەت يۈزىدىن ئاشتاق بولغان گەپ. ئانداق بولغاندىكىن، ۋاي، بۇ سىلى بىلىدۇ بۇنى، دېدى. ئاللا، ئاللا رەسۇلى بىلگۈچىراقتۇر دەپ، ئاندىن كېيىن يەنە دېيىۋېتىپ، ئاندىن كېيىن يەنە گەپنى يەنە قوشۇپ دېدىكى، بېرىتۇق دەيتتۇق بىز، تۇغۇلدى. بۈگۈن كېچە ناھايىتى كاتتا بىر ئادەم تۇغۇلۇپتۇ. ۋە ئۆلدى، بۈيۈك بىر ئادەم ئۆلۈپتۇ. ۋاي، مالان ئادەم، چوڭ بىر ئادەم ئۆلگەن ئوخشايدۇ. چوڭ بىر پادىشاھ بولماقچى بولغان ئادەم، كاتتا بولماقچى بولغان ئادەم. ئەمدى تۇغۇلغان ئوخشايدۇ بۇ كېچە. شۇڭا يۇلدۇز شۇڭا چۈشتى دەپ مۇشتاق دەيتتۇق، دېدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، فَإِنَّهَا لَا يُرْمَى بِهَا لِمَوْتِ أَحَدٍ وَلَا لِحَيَاتِهِ. چۈنكى بۇ يۇلدۇز، مانا بۇ يۇلدۇزنى ئېتىلمايدۇ، مۇشۇنداق ساقىمايدۇ. مانا بىر ئادەمنىڭكى ئۆلۈپ كەتكەنلىك جەھىتىدىن ياكى بىر ئادەمنىڭكى ھاياتقا كەلگەنلىك جەھىتىدىن، يەنى تۇغۇلغانلىق جەھىتىدىن بۇ يۇلدۇزنىڭكى مانا چۈشۈپ كېتىش ئىشىچۇ بولۇۋاتىدۇ، بۇ سەۋەبتىنچۇ بولمايدۇ. سىز بۇنى بىلىپ قويۇشىڭىز كېرەك. بۇ نېمە يۇلدۇز دېگەن جانسىز. ئۇ جانسىز بولغاندىكىن، ئۇ جانسىز نەرسىنىڭكى ھېچقانداق تىرىك بىر ئادەمنىڭ ئۆلۈپ كېتىشى ياكى ئۇ ياخشى بىر ئادەمنىڭكى دۇنياغا كېلىشى ھېچ ئالاقىسى يوق. ھېچقانداق ئالاقىسى يوق. لېكىن بىزنىڭكى رەببىمىز تابارىكە ۋە تائالا قاچانكى ھۆكۈم قىلسا بىر ئىشنى، نېمە قىپتۇ؟ ھۆكۈمچۇ قىپتۇ. يەنى ئاسماندا ھۆكۈم قىلغان ۋاقتى ئۆزىدە مانا تەسبىھ ئېيتىپ كېتىدۇ، ئەرشنى كۆتۈرۈپ تۇرۇۋاتقان پەرىشتىلەر. مانا ئەرشنى كۆتۈرۈپ تۇرۇۋاتقان پەرىشتە تەسبىھ ئېيتىدۇ. تەسبىھ ئېيتىپ، ئاندىن سۇبھاناللا دەپ، يۇقىرىقى ھەق كەلىمىنى دەپ، ئاشۇنداق، ئۇنىڭدىن كېيىن ئەمدى تەسبىھ ئېيتىشنىڭ ئۆزىگە تۇشلۇق بىر نېمىسى بار، تىلى بار ئەمدى. يا زەنجىرسىماندەك شىررىت قىلىشتاق قىلىشى مۇمكىن. يا ئاندىن كېيىن ئەھلى ساما، ئۇلارغا يېقىن بولغان بىرىنچى قات ئاسمانلاردا تۇرۇۋاتقان پەرىشتىلەر. ئۇمۇ نېمە قىلىدۇ؟ زەنجىرسىمان مۇشۇنداق ئېيتقاندىن كېيىن، ئارقىدىن، مانا بۇلارمۇ نېمە قىلىدۇ؟ تەسبىھ ئېيتىدۇ. ھەتتاكى يېتىدۇ تەسبىھ مۇشۇ بىرىنچى دۇنيادىكى تۇرۇۋاتقان مۇشۇ پەرىشتەگە نېمە قىلىدۇ؟ بۇ يەرگىچۇ يېتىدۇ. يەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن دەيدۇ. ئاندىن كېيىن دەيدۇ، ئانداق بىر كىشىكى، مېنى پەرىشتىنى، ئەرشنى كۆتەرگەن، ئەرشكە يېقىن بولغان كىشىلەر، ھېلىقى ئاندىن كېيىن دەيدۇ، ئانداق بىر كىشىكى يېقىن بولدىلار، ئۇلار ئەرشىگە، ئەرشنى كۆتەرگەن پەرىشتەگە يېقىن بولغان كىشىلەر دەيدۇ. ئەرشنى كۆتۈرۈپ تۇرۇۋاتقان پەرىشتىلەرگە. مازا قالە رەببۇكۇم. سېنىڭ رەببىڭ نېمە دېدى؟ دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن، دېگەندىن كېيىن ھاماقۇل دەپ بۇ، شۇ ئەرشنى كۆتۈرۈۋاتقان پەرىشتەنىڭ ئۆزى ئۇلارغا يېقىن بولغان پەرىشتەگە، مانا، خەۋەر بېرىدۇ، ئاللا تائالا دېگەن نەرسىنى چوق خەۋەر بېرىدۇ. ئاللا مۇنداق دېدى، مۇنداق ھۆكۈم قىل، مۇنداق ئىش بولماقچى، يەر شارىدا دەيدۇ. ئاندىن كېيىن شۇنىڭ بىلەن خەۋەر بېرىشنى تەلەپ قىلىدۇ. ئاسمان تۇرۇۋاتقان بەزىلەر، بەزىسىدىن. مانا شۇ ئەرشنىڭ ئۈستىدە تۇرۇۋاتقانلار، ئەرشنىڭ كۆتۈرۈۋاتقانلاردىن سورايدۇ. بۇ بولدىما؟ ئۇنىڭ يېنىدىكى بۇنىدىن مانىدىن سورايدۇ. بۇ مۇشۇنداق سوراش ئارقىلىق مانا تەدرىجىي يەر شارىغا كەلدى دېمەكچى. ھەتتاكى يېتىدۇ، ما بىرىنچى قات ئاسمانغا يېتىدۇ. ئاندىن كېيىن بىرىنچى قات ئاسمانغا يەتكەندىن كېيىن ئاندىن كېيىن ئېلىپ قاچىدۇ. جىن. ئاڭلاشنى. مانا ئاڭلاشنى مۇشۇ ئوغرىلاپ، بىرىنچى قات ئاسمانغا يېقىن بارالمايدۇ يا بۇلار. بارالمىغان بىرىنچى ئاسمانغا كىرىپ، نېمە دەيدۇ دەپ قۇلاقنى تىكىپ، ئاشۇ يەردە ئۇ يا بۇ يەرگە قېچىپ يۈرۈپ، مانا مۇشۇنداق چوق قىلىدۇ. ئاندىن كېيىن بۇ ئاتىدۇ. بۇ جىنلار ئۆزىنىڭكى ئەۋلىيالىرىغا. مانا بۇ ئۆزىنىڭكى ئەۋلىيالىرى بولغان ئاشۇ كاپىر، مۇناپىق ئادەملەر بار، ئاشۇنداق دىنسىز دەيلى ئەمدى. ئاشۇ كاھىنلىق قىلغان، رامبانلىق قىلغان، قارا كىتابلىق قىلغان، ئىسسىق سوغۇقنى قىلغان دېگەن ئادەم سىزنىڭ يۇلتۇزىڭىزنى كۆتۈرۈپ قوياي، پەسلەپ كېتىپتۇ دەپ، ياكى سىزنى ئېرىڭىز ياخشى كۆرىدىغان قىلىپ قوياي، يا ئىككىڭىز سەت كۆزلۈك قىلىپ قوياي، ياكى ئانىغا قەست قىلىشتا مەن بىر ئىشنى قىلىپ قوياي دېگەن مۇشۇ كىشىنىڭ ھەممىسى نېمە بۇ؟ ھارام ئەمدى. مانا شۇ شەيتاننىڭكى نېمىلىرى ئۇ؟ دوستلىرى. بۇ شەيتاننىڭكى دوستلىرى بولىدۇ، جىننىڭ، كاپىر جىننىڭكى ئۆزى. بۇلار ئۆزىنىڭ ئەۋلىيالىرىغا دەيدىكى، ۋە بۇنىڭغا ئۇنىڭ ئۈچۈن ئاتىدۇ. ئاشۇ يىراق تۇتۇپ، ھە، كەلدى شۇنداق ئاتقاندىن كېيىن ئۇلار ئاندىن بۇ، ئاشۇ گەپنى دەيدىغان گەپ. ۋە بۇلارنى نېمە قىلىدۇ ئاندىن كېيىن؟ بۇلارنىمۇ ئېتىلىدۇ. بۇلارنىمۇ ئېتىلىدۇ. ئېتىپ، ئاندىن كېيىن، ئاندا بىر نېمەسىكى ئېلىپ كەلدى بۇ شەيتاننىڭكى ئەۋلىيالىرى، ئۇ نەرسىنى ئۆزىنىڭكى يولىغا بەلەن. يەنى ئاشۇ ئاللا تائالا دېگەن نېمىگە ھەققى بىلەن ئاشۇنداق ئېلىپ كەلگەن بولسا، بەس ئۇ ھەقتۇر. يەنى ھەق، يەنى ھەق يەتكۈزۈپ ئاشۇنداق بولسا ھەق بولىدۇ. لېكىن ئۇلار نېمە قىلىدۇ ئۇلار؟ مانا كەسىپ قىلىدۇ ئۇلار. بۇنىڭدا يالغان كەسىپنى قىلىدۇ بۇ خەۋەردە. مانا بۇ خەۋەردە يالغان كەسىپنى قىلىپ، مانا قەرەپە يەقرىپۇ دەيدۇ، بۇ يەنە يالغانچىلىق قىلدى دېگەن گەپ. بۇ گەپنىڭكى ئۆزىدە يالغانچىلىق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن، بىرگە 100نى، 110نى، 1000نى قوشۇپ ئاشۇنداق دەپ، ئاندىن كېيىن خەققە ئېقىتىپ ئاشۇنداقچۇ قىلىدۇ. قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇلار بۇ خەۋەرنىڭ ئۆزىدە زىيادە قىلىدۇ. بىر خەۋەرنىڭكى ھەقنىڭ ئۆزىدە بىر قوش گەپنى قوشۇپ باقىپ، بۇ يالغانچىلىق مۇشۇنداق زىيادىچۇ قىلىدۇ. ئاندىن بولغاندىن كېيىن بۇنىڭكى بەرگەن خەۋىرى، بۇ قارا كىتاب، رامبال، ئىسسىق سوغۇقنى قىلىدىغان، يۇلتۇز كۆتۈرۈپ قويغان، مانا مۇشۇنداق باخشى، مۇشۇنداق ئەپسۇن ئوقۇيدىغان، يەنى قۇرئان ھەدىسنىڭكى روھىغا ئاساس بولمىغان، ياكى ئايەت ھەدىسنى ئوقۇمىغان، ئاشۇ بىر نەرسە ئوقۇيدىغان نېمە، نېمىلەر ئۇ ئەپسۇنلار، مانا قارا كىتابلار. مانا بۇ قارا كىتاب ئىسلام دىنىمىزدا بۇ نېمە ئۇ؟ ھارام. بۇنى موللا ئانداق دەيدۇ، بىزنىڭكى ئۇيغۇردا ئۇ موللىسى شۇ، موللام دېگىنى. قارا كىتاب ئوقۇيدىغان موللام، ئەمما ما ئىسلام دىنىنى بىلگەن ئۇ كىشىلەر نېمە دەيمىز؟ موللام دېمەيمىز، ئۇنى ئەھلى ئىلمى، ئالىم، ئۆلىما دەپچۇ ئاتايمىز. بۇنى نېمە قىلىش كېرەك؟ ئايرىۋېلىش كېرەك. ئەمدى مانا مۇشۇنداق ئىشلارنى قىلىدىغان، ئاشۇنداق قارا كىتاب، ئىسسىق سوئال قىلىدىغان گەپنىڭكى ئۆزىنى، مانا بۇنىڭكى گېپى ئىشلىنىشنىڭ ئۆزى 100% يالغان بولغاندىكىن 1% بولسىمۇ، بۇ قايسى نېمە ئۇققىلى بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭكى ئېتىقادىغا بولغان، مانا ئاللا ھەممە نەرسىنى بىلىدۇ، ھېچقانداق بىر نەرسە ئۈچۈن بىر ئادەمنى ئۇقتۇرتمايدۇ. ئاللا ئىزنى قىلمىغان ئادەمنى باشقا ھېچقانداق ئۇقتۇرتمايدۇ دېگەن نېمە ئايەتلەر بىزنىڭ ئىمانىمىز بۇنى تەلەپ قىلىدۇ. ئاندىن ئۇنىڭ ئىمانىمىز زىت بولغان نەرسىگە بىز ئاندىن ئىشىنىپ قالغان بولىمىز. شۇ ئېتىبار بىلەن بۇ نېمە بولغان بولىدۇ؟ خاتاچۇ بولغان بولىدۇ. مانا بۇنداق بىر ئىشتىن قەتئىي نېمە قىلىش كېرەك؟ ساقلىنىش كېرەك. شۇڭا ئىسلام دىن مانا بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ھارام دېيىشچۇ شۇ. مانا ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە بۇ قارا كىتابلار، بۇ رامباللار ئاجايىپ تەرەققىي قىلىپ كەتتى. بۇنىڭكى ئۇسۇللىرى جىق. مانا، ئالدىنقى دەرسىمىزدە دېگەندەك، ھەتتاكى يۇلتۇز بىلەن، يۇلتۇز بىلەن قىلىش ئارقىلىق، مەسىلەن، 12 بۇرج دەپ، ئاتايتى ئىسمىنى ئۇقۇلمايدىغان بۇ خەقنى، يەنى ئۆزى بىلىدىغان بىر تىلدا، خەلق ئاممىسى بىلىدىغان، ئومۇمىي خەلق بىلىدىغان بىر تىلدا دېمەيدۇ. باشقا بىر تىلنى ئەكېلىپ، ئاشۇ دەپ، بۇنىڭ نېمە دېگەنىنى ئۇقماي، بىچارە بەك بىر نەرسە بىلىدىغان ئوخشايدۇ دەپ، ۋاي، سىزنىڭ بۇرجىڭىز چۈشۈپ كېتىپتۇ. ۋاي، مانداق بوپتۇ. ئايال بۇرجى بولسا مانداق بولىدۇ. سىزنىڭكى ما تۇغۇلغان ۋاقىت قاچان تۇغۇلغان؟ قانچىنچى ئايدا؟ ھە، سىز مانداق تۇغۇلۇپسىز. مىجەزىڭىز ئانداقكەن. ۋاي، بۇ بۇرج دېگەن ما تەرەپ مانداق بولىدۇ دەپ قويسا، ھە، شۇنىڭ بىلەن ھە ئوخشايدۇ دەپ، مانا بۇنى مانا رەسمىي كەسىپ ھالەتكە ئەكىرىپ، خەقنى ئالدايدىغان، پۇل تاپىدىغان، قورساق باقىدىغان مۇشۇنداق بىر كەسىپكە ئايلىنىپ كەتتى. بولۇپمۇ دىنى ئاجىز، ئېتىقادى ئاجىز. مانا بۇ كىشىلەرنىڭ ئۆزى بۇنىڭغا ئالدىنىپ قالىدۇ. ئەمما كاپىرلارغۇ زادى شۇنى قىلىدۇ ئەمدى. بۇنىڭكى ئېتىقادى بولمىغاندىكىن، شۇنداق قىلىش ئارقىلىق بىچارىنى ئاندىن ئالداپ، ئاشۇنداق قىلىپ، ئاشۇنداق قىلىدۇ. ئەمما مۇسۇلمانلارنىڭ ئىچىدىمۇ شۇ ئىمانى ئاجىز بولغان، مۇشۇ ئىمانى كۈچلۈك بولمىغان، مانا ئاللانىڭكى، مانا ئىمانىنىڭ قانداق ئىكەنلىكىنى بىلىپ، يا بۇنداق بىر ناھايىتى تۆۋەن بولغان كىشىلەر بۇنىڭغا ئالدىنىپ كىرىپ، يەنى بۇنىڭكى بىر قىيىنچىلىق ئەھۋالىدىن چىقاي دەپ، ئاشۇنداق ئىشلىنىپ قالىدىغان بىر ئىشلارچۇ بولىدۇ. بۇ ئەمدى كۈنلۈك بىر تۇرمۇشنىڭكى نېمىسىگە ئايلىنىپ كەتتى. بۇنىڭ مەخسۇس ھەر كۈنى گېزىتلاردا چىقىرىۋاتقان، رادىيودا ۋە ئۇنىڭدىن باشقا تېلېۋىزور قاناللىرى بار، ئايرىم-ئايرىم. ئەمدى بەزى بىر يەرنىڭ ئۆزىدە، مەن ئىسلام دۆلەتلىرى دەۋاتقان يەرنىڭ ئۆزىدە ئاساسەن بولمىسىمۇ، يەنە بەزى يەرلەردە، يەنى سىرتلارنىڭكى كاپىر دۆلەتتە ئېقىۋاتقان، ئاشۇنداق ھەر تىللاردا بېرىۋاتقان ئاشۇنداق نەرسىلەرچۇ بار. بۇنداق قىلىش ئارقىلىق نېمە قىلىدۇ؟ خەقنى ئازدۇرىدۇ. ئازدۇرۇش ئارقىلىق ئاندىن كېيىن قۇرئان، ھەدىستە، يەنى ھەق تەرەپتە بولغان نەرسىنى ئۇنى سۇسلاشتۇرۇپ، ئاندىن كېيىن يېڭىلىق نەرسە شەيتان تېخىمۇ كۈچلەندۈرۈپ، ئاندىن كېيىن شەيتىنى شۇ ئارقىلىق ئاندىن كېيىن ۋاي توغرا شەي دەپ قويىدىغان گەپ. قاتادە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى قاتادە، ياراتتى ئاللا تائالا ما يۇلتۇزنى ئۈچ نەرسە ئۈچۈن ياراتتى. بىرسى قىلدى ئاللا تائالا بۇ يۇلتۇزنى ئاسمان ئۈچۈن زىننەت قىلدى. مانا ئاسماننىڭ ئۆزى ئەگەر يۇلتۇز بولمىسا قاپقارا بولۇپ بەك قورقۇنچلۇق بولىدۇ. مانا ئاللا تائالا بۇ ئاسماننى چىرايلىق بولسۇن، مېنىڭ بەندىلىرىم كۆرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ناھايىتى يەنە ھۇزۇر ھالاۋەت بىلەن مۇنداق بىر قالسۇن دەپ، مانا چىرايلىق كۆرسىتىش ئۈچۈن ئاللا ئاسمانغا يۇلتۇزنىچۇ ياراتقان. مانا شۇ ئاسمانغا، يۇلتۇز ۋە ئاسمانغا قارىساق ئاجايىپ گۈزەل. قالسا، قالسا كېلىدىغان ئادەمگە ھۇزۇر ھالاۋەت بېرىدىغان ئاجايىپ بىر سەنئەت ئەمدى بۇ. بۇنداقچۇ قىلغان. بۇنىڭ ئۈچۈن ياراتتى بىر يۇلتۇز يارىتىش ئۇ. ئىككىنچىسى، شەيتانلارنى ئېتىش ئۈچۈن ياراتتى. يەنى شەيتانلارنىڭ ئۆزى، ئاشۇنداق ئاسماندىكى پەرىشتىلەرنىڭ ئۆزى ئوتتۇرىسىدا دېيىشىۋاتقان گەپلەرنى ئاڭلايمەن دەپ كەلگەن ۋاقىت ئۆزىدە، مانا ئۇنى نېمە قىلىش ئۈچۈن، ئۇنى يوق قىلىپ، ئاشۇ يۇلتۇزنىڭ ئۆزىنى ئېتىپ ئۇلارغا كەلتۈرمەسلىك ئۈچۈن نېمە قىلدى؟ مەلۇم بىر يۇلتۇزلارنى بۇنىڭ ئۈچۈن ياراتتى. مانا ئۈچىنچى خىلى. يەنە بىر نېمىچى، مانا قىلىپ، يەنى ئالامەت قىلىپ ياراتتىكى ئاللا تائالا بۇ يۇلتۇزلارنىكى، مانا ھىدايەت تاپىلىدۇ. يول تېپىلىدۇ. مانا ھەقىقىي راستىنى تېپىلىدۇ شۇ ئالامەت بىلەن. يەنى يۇلتۇزنىڭ ئۆزىنى بىر يەرنى بىلىشكە، بىر يەرنى ئۇقۇشقا، مەسىلەن، قىلبى، مەسىلەن، شىمال، جەنۇب ياكى غەرب دېگەن مۇشۇ تۆت تەرەپنى ياكى ئۆينىڭ نەدە ئىكەنلىكىنى بىر يەرگە كېلىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا كېتىسى ياكى پالان يەرنىڭ قانداق ئىكەنلىكىنى بۇرۇندا ئادەم، ئۇ ئادەم دىققەت قىلغان بولسا، مانا شۇ يۇلتۇزغا قاراپ بۇنى نېمە قىلىۋالسۇن، بىلىۋالسۇن. بىزنىڭكى مانا كەلگەن ۋاقىتتا تۈنۈگۈن ما يۇلتۇز ما يەردە ئىدى. بىز ما يەرگە كەلگەن تۇرغان، بۈگۈن ما قاراڭ يۇلتۇز ما يەردە تۇردى، ھە، بىز ما يەرگە كېلىپتىمىز، دەپ ئاشتاق بىلىدىغان گەپ. ئەمدى بۇرۇنقى دەۋرنىڭكى ئۆزىدە ئاشتاقچۇ قىلىتتى. ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ھەممە نەرسە ئاسانلىشىپ كەتتى، ئەنە. ئۇ يوللار نېمە قىلىپ، ھەممە يەر نېمە قىلىپ، ئۇنىڭ باشقا تېلېفونلاردىمۇ شۇ قىلبى ئاجىزدە، ماجىز نەرسىلەردە ئوقۇپ نېمە بولغان ھالەت شۇ بولۇپ كەتتى ئەمدى. ئاسانلىشىپ. مانا مۇشۇ ئۈچ خىل مەقسەت ئۈچۈن ئاللا تائالا نېمە قىلدى؟ بۇنى ياراتتى، دەي. كىمكى تەۋىل قىلسا ئۇ ئادەم، يەنى تەپسىر قىلسا ئۇ ئادەم، شۇ يۇلتۇز ھەققىدە شۇ ئۈچ خىل نەرسىدىن باشقا، ئۈچ خىل نەرسىدىن باشقا بىر نەرسىگە تەۋىل قىپتۇ. مەسىلەن، زىننەت ئۈچۈن ياراتتى. زىننەتنى قانداق قىلغان گەپ؟ بىر نەرسە بەك چىرايلىق بولسا دىققەت قىلىدۇ، ئۇنىڭ ئۈچۈن تەپەككۇر قىلىمىز، ئىزدىنىمىز. مانا بۇ ئاسمان ئاسترونومىيە ئىلمىدىن ئىبارەت بولغان بۇ ئىلىمنى ئوقۇش ئارقىلىق، مانا بۇ قانداق قىلىمىز؟ مانا ئاسماندىكى يۇلتۇزلارنىڭ يىراق يېقىنلىقى، چوڭ كىچىكلىكى، ئۇنىڭ ئىچىدە زادى نېمە بار، نېمە يوق ئىكەنلىكىنى مانا مۇشۇ ئوقۇش ئارقىلىق، ئاندىكى يىراق يوق يېقىنلىقنى ئوقۇش ئارقىلىق، ئاندىن ئىمانىمىزنى كۈچلەندۈرىمىز. بۇنىڭ ئۈچۈن نېمە قىلدى؟ ئاللا ياراتتى. شۇڭا بۇنىڭ ئۈچۈن قاراڭلار، ئاسمان زېمىندىكى نەرسىلەرگە دېگىنى شۇ، ئاش تەرەپتىن شۇ قارايمىز. ئەمدى بۇنىڭ غەيرى ئۈچۈن قىپتۇ. ياكى شەيتاننىڭ باشقا نەرسە ئۈچۈن دېمەي، ياكى بۇ ئالامەت ئۈچۈن دېمەي، باشقا بىر نەرسە ئۈچۈن، مەسىلەن، ياخشىلىق ئېلىپ كەلدى، پالان يۇلتۇز چۈشكەن ۋاقتىمىزدا سىزنىڭ يۇلتۇزىڭىز تۆۋەنلەپ كېتىپتۇ، ۋاي ئانداق قىپتۇ دەپ، مانا يامغۇر ياقىدىغان ئا ئىش، ما ئىشلارنىڭ ئۆزىدە ئاسماندىكى يۇلتۇزلارغا باغلاپ ئاشتاق قىلىدىغان، مانا ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە ئۇ ئادەم نېمە قىلغان بولىدۇ؟ خاتا قىلغان بولىدۇ. ۋە ئۇ ئادەم ئۆزىنىڭكى نېسىۋىنى زىيا قىلىۋاتقان بولىدۇ. يەنى ئۆزىنىڭكى ما دۇنيادا ۋاقتى بار. ۋاقتىنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم زايا قىلىپ، بىكاردىن بىكار يوق قىلىۋاتقانچۇ بولىدۇ. ۋە تەكەللۇپ قىلغان بولىدۇ بۇ ئادەم، جاپا تارتقان بولىدۇ بۇ ئادەم. ئانداق بىر نېمىسىنى بىلمەيدۇ. بىلمىگەن نەرسىنى بۇ ئادەم جاپا تارتىدۇ. ئەمدى ئۇ ئىلىمنى ئاشۇنى ئوقۇيمەن دېسىمۇ، ئۇ بىر ئىلىم ئەمەس. ئىلىم بولمىغان نەرسىنى ئۇ ئىلىم دەپ ئوقۇپ جاپا تارتىپ بىچارە ئاشۇنداق ۋاقتىنى ئۆتكۈزىدۇ، دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي ئۆزىنىڭ سەھىھ بۇخارىي دېگەن كىتابىدا تەئلىق ھالەتتە نېمە قىلغان، رىۋايەتچۇ قىلغان دەيدۇ. ئەمدى رەزىلنىڭكى رىۋايىتىدە تەكەللۇپ قىلغان بولىدۇ، جاپا تارتقان بولىدۇ، يەنى زورمۇ زور جاپا تارتىۋالغان بولىدۇ بۇ ئادەم. ئانداق بىر نېمىسىگە مۇھىم دەپ بىلمەيدۇ ئۇ ئادەم ئۇنى. يەنى ئۇ ئادەم مۇھىم بولمىغان نەرسىنى، ھېچقانداق ئەسقاتمايدىغان نەرسىگە جاپا تارتقان بولىدۇ. ۋە يەنە ئانداق بىر نېمىسىگە ئۇ ئادەم ئۈچۈن شۇ نەرسىگە نېمە يوق؟ ئىلىم يوق. يەنى ھېچقانداق ئىلىم بولمىغان بىر نەرسىگە جاپا تارتىپ ئىلىم ئالىمەن دېگەنلىك بولىدۇ. ۋە ئانداق بىر نېمىسىكى، مانا تەكەللۇپ قىلغان بولىدۇ، ئانداق بىر نېمىسىگە ئاجىز كەلدى، شۇ نەرسە بىلىشتىن نېمىلەر، پەيغەمبەرلەر، پەرىشتەلەر. پەيغەمبەرلەر بىلەن پەرىشتەنىڭ ئۆزى بۇ يۇلتۇزنىڭ نېمە ئۈچۈن ياراتقانلىق، شۇنداق قىلالامدۇ، قىلالمامدۇ دېگەننى بىلىشتىن ئاجىز كەلگەن. مانا ئەڭ كاتتا كىشىلەر. مانا مۇشۇ نەرسە مەن بىلىمەن دەپ جاپا تارتقان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئۈچ مەقسەتنىڭ ئاساسىدا ئىلىم، يۇلتۇز ئىلمىنى، يەنى ئاسترونومىيە ئىلمىنىڭكى ئۆزىنى مانا ئوقۇساقچۇ بولىدۇ. بولىدۇ. ئەمما ئۈچ مەقسەتنىڭكى باشقا، مۇشۇنداق ئىسسىق سوغۇقنى بىلدۈرۈپ، مۇشۇنداق خەقنى ئازدۇرۇپ، مۇشۇنداق قىلىمەن دەپ، قارا كىتابلىق، داخانلىق قىلىپ، مۇشۇنداق رامبانلىق قىلىپ قىلىمەن دەپ، مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا مۇشۇ ئىشقىچۇ كىرگەن بولىدۇ، دېدى. رەبىئىدىن رىۋايەت قىلىندى. يۇقىرىقى ھەدىسنىڭكى ئوخشىشىنى ۋە زىيادە قىلدى رەبىئ رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ما گەپنى. ئاللا تائالا قىلمىدى، ۋاللاھى، قەسەم ئاللاغىكى قىلمىدى ئاللا، مانا بۇ يۇلتۇزدا، ئاسماندىكى يۇلتۇزدا بىر ئادەمنىڭكى ھاياتىنى، ۋە يەنە ئۇ ئادەمنىڭكى رىزقىنى، ئۇ ئادەمنىڭكى ئۆلۈمىنى ئاسماندىكى يۇلتۇزدىچۇ قىلمىدى. مانا بۇ ئادەمنىڭكى ئۆلۈپ كېتىشى ئاسمانغا يۇلتۇزغا قاراپ، مانا ما يۇلتۇز يوقسا بۇ ئادەم ئۆلىدۇ. يا ما يۇلتۇز بولسا بۇ بولىدۇ. بۇ ئادەمنىڭ ھاياتتا يەيدىغان نەرسىنىڭكى ئۆزى، يۇلتۇزغا قاراپ، ما يۇلتۇز جىق يەيدۇ، مانا دەپ ئۇنداقچۇ ۋە ئۆلۈمىنى. مانا ما يۇلتۇز يا يوقاپ كەتسە، يا مۇنداق بولسا، بۇ ئادەم ئۆلۈپ كېتىدۇ دەپ ئۇنداقچۇ قىلمىدى. ۋە پەقەت بۇلار مانا بۆھتان چاپلايدۇ. ئاللا تائالاغا يالغانچىلىقنىچۇ بۆھتان چاپلايدۇ. ۋە ئىللەت كەلتۈرىدىلەر ئۇلار مۇشۇ دۇنيادا بولۇۋاتقان ئىشلارنىڭكى ئۆزىنى. مانا، ئۇ ئىش بوپتۇ، ما ئىش بوپتۇ، ھازىر جىق ئىشلار بولدىغۇ، ھازىر ئوقۇيدىغان بولۇپ كەتتۇق. مانا ئانداق بولسا مۇنداق بوپتۇ، ما يۇلتۇز مۇنداق بوپتۇ، ئانداق بوپتۇ دەپ، مانا ئاشۇنداق بىر ئىشلار بولغان بولسا، بۇ ئىشلارنىڭكى ئۆزىنى ئىللەت كەلتۈرىدۇ نېمە بىلەن؟ يۇلتۇزلار بىلەن. مانا يۇلتۇز مۇنداق بوپتىكەن، ئا يۇلتۇز ئايا كېتىپتىكەن. مانا ما يەردە ما يەر بولدى، ما ئىش بوپتىكەن. شۇڭا ما ئىش يۇلتۇز بولغانلىقى ئۈچۈن شۇڭا بوپتىمىش. ما ئىش بولسا ئانداق بوپتىمىش. ما يەردە ما چوڭ بىر ئۇرۇش بوپتىكەن، مۇنداق بوپتىمىش. مانا ما يەردە ما قوشۇن كەلسە ئانداق بوپتىمىش. ما يۇلتۇز مۇنداق بولدى، مۇنداق بولىدۇ. يا 5 يىلدىكى، 10 يىلدىكى، يا مۇنداق بولىدىكەن، ئانداق بولىدىكەن. مانا ما يۇلتۇز مۇنداق دېدى، ئانداق قىلدى دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ مانا قىلىدۇ دەيدۇ. مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاللاغا يالغانچى قىلىپ، ئاللا تائالا بۇ دۇنيادىكى كائىنات، بۇ دۇنيادىكى بولۇۋاتقان ئىشلارنىڭكى ھېچقاندىقىنى ئاسماندىكى يۇلتۇزغا باغلاپ قىلغۇچۇ قانچۇ ئەمەس. بۇ يەر شارىدىكى نەرسىنىڭ ئۆزى ئايرىم بىر مۇستەقىل. ئاللانىڭكى ئىرادىسى بىلەن، ئاللانىڭكى بۇيرۇقى بىلەنچۇ بولىدۇ. مانا بۇ يەر شارىدىكى نەرسىلەرنىڭكى ئۆزىنىڭكى، مانا بولۇشنىڭكى ئۆزى ئاسماندىكى يۇلتۇز بىلەن ئالاقىسى يوق. پەقەت ئاسماندىكى يۇلتۇز دېسەم، مەسىلەن، قۇياش. مانا قۇياشنىڭكى ئېنېرگىيەسىنىڭكى ئۆزى ئىنسانغا، جانلىقلارنىڭكى ئۆزىگە ۋە مەۋجۇدات، يەر شارىنىڭ ئۈستىدىكى مەۋجۇداتلارنىڭ ئۆزىگە نېمە قىلىدۇ؟ شۇ يەردە ئېنېرگىيەنى ئېلىپ، شۇ ئارقىلىق شۇ ياشايدۇ. بۇنى ئاللا مۇشۇنداقچۇ ياراتقان. ئەمدى بۇ قۇياشنىڭ ئۆزى يۇلتۇز دېمەيدۇ ھېچقانداق بىر ئادەم. ئاسمان تەرەپ كەلگەن نەرسە شۇ. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ئاي دەيدۇ. ئاينىڭمۇ ئۆزىنىڭمۇ ئىنسانلارغا نېمىسى بار؟ مەلۇم دەرىجە پايدىسى بار. مەسىلەن، مانا بىر ياشاۋاتقان ۋاقىتنى بىلىش. 30 كۈنلۈك، 29 كۈنلۈك، 28 كۈنلۈك، مەسىلەن، ئا ئاي، ما ئاي دېگەن گەپنىڭ ئۆزىنى مانا مۇشۇ ئاسماندىكى ئايغا قاراپچۇ بىلىدۇ. بۇنى ھېچقانداق بىر ئادەم بولمىسا بىلمەيدۇ بولمىسا. مانا بۇ پايدىسى شۇ، شۇ. مانا بۇنى ھەم يۇلتۇز دېمەيدۇ. ئاندىن ئۇنىڭدىكى بۇنىڭدىن باشقا نەرسىنىڭ ھەممىسىنىڭكى بىر ئىنساننىڭكى زىيان ياكى ئۆلۈپ كېتىش يا پايدا ئېلىش ياكى ئۇ ئىش بۇ ئىش بىلەن ھېچقانداق ئالاقىسى يوق. ئۇنىڭكى ئاللا تائالا ئاشۇنداق قىلىسەن دەپ ياراتتى. ئاش ئاپتوماتىك ھالەتتە ئاللانىڭكى بۇيرۇقى بىلەن ئاشۇنداق ئۆز-ئۆزىدىن ئايلىنىپ، بىر-بىرسىدىن ئايلىنىپ نەچچە تىرىليون، نەچچە مىليار، مانا شۇ ھېلىقى، يۇلتۇز دەيلى، جىققا سانىغىلىمۇ بولمايدۇ ھازىر ئەمدى تۈرلىرىنىڭ جىقلىقىدا. مۇشۇ يۇلتۇزنى ئاشۇنداق نېمە قىلغان، ئاشۇنداق ياراتقان. بۇ شۇ ئىشنى شۇ قىلىدۇ. شۇ ئىشنى شۇ قىلىدۇ. ئاندىن ئۇنى بۇ ئىشنى قىلغاندىن كېيىن بۇ ئىنسانلار يەر شارىدىكى ياشاۋاتقان بۇ جانلىقلار بىلەن ھېچقانداق ئالاقىسىچۇ يوق. ئۇنىڭ تەسىرىچۇ يوق. تەسىر قىلىپ قالمايدۇ. تەسىر نېمە؟ ئاللا نېمە دەپ بەرگەن بولسا يەر شارىنىڭ ئۆزىدە، شۇ يەر شارىنىڭ ئىچىدىكى نەرسىگىچۇ بولىدۇ. بۇ ئايرىم بىر پلانېت، ئۇچۇ ئايرىم بىر پلانېت. ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە بۇنداق بىر جىق دېيىشىپ كېتىشنىڭكى ئۆزى شۇ جاھىلىيەت دەۋرىنىڭكى ئۆزىدە خەلقلەر ئېزىپ، مانا ئاشۇنداق ئاشۇ قارا كىتاب، رامبال، ئاشۇنداق جادۇگەر، ئىسسىق سوغۇق ئوقۇيدىغاننىڭكى ئۆزى خەقنى بەك ئازدۇرۇۋاتقان گەپ. خەقنى ئازدۇرۇش ئارقىلىق بولمىغان نەرسىنى بولدى دەپ، ئاشۇنداق قورقۇتۇپ، خەقنى بۇلاپ، تالاپ ئېلىپ، ئاشۇنداق شۇ نېمە دېسە شۇنىڭغا گېپىگە ماقۇل دەيدىغان ھالەت شۇ كېلىپ كەتكەن. مانا ھازىرقى مۇشۇ بۇتپەرەس ياكى مۇشۇ دىنغا ئېتىقاد قىلمايدىغان ئافرىقا ياكى مۇشۇ ھىندىستاندىكى ئەھۋالغا قاراپ باقىلى. ئۇ يەردىكى ئاشۇ ئادەمنى قانداق ھالەتكە ئەكىۋاتىدۇ ئىنسانلارنى. بىچارە ئادەملەرنى ئاشۇنداق قۇل ھالەتكە ئەكىۋاتىدۇ ئەمدى. قورقۇتۇپ، بىر ئىشنى قىلغۇزماي، ئاشۇنداق بىچارە قىلىپ، ما پۇلنى بەرمىسەڭ قىلمايمەن دەپ، شۇنداق ھالەتكە ئېزىپ، مۇشۇنداق قىلىۋاتىدۇ. شۇنداق ئىش بولغاندىكىن، مانا بۇ ھەدىستىمۇ مۇشۇلار قارىتىلغان ئىش. ئەمما بىزدىكى رايونلىرىمىزدا ئۇنداق بىر ئېغىر بولمىسىمۇ، ئەمدى ئىسلام دىنى، يەنى بىزدىكى رايونغا كىرىشتىن بۇرۇن، يەنى 1000 يىلنىڭكى ئالدىدا، يەنى بۇرۇن بەلكىم شۇنداق بىر ئېتىقاد بولۇشى مۇمكىن. ئۇنىڭ ئالدىدا بىزنىڭكى، مانا ئەجدادلىرىمىز لامان، شامان ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل دىنلارغا ئېتىقاد قىپتىكەن. بۇ ھەممىسى ئىنسان ئوخشاش، شۇنداق بىر ئېتىقاد بولۇشى مۇمكىن. مانا ئىسلام دىنىمىزدىكى مانا ھۆرمىتى ۋە ئىسلام دىنىمىزدىكى شاراپىتى بىلەن بۇنداق بىر خۇراپىي ئېتىقادنىڭكى نېمىسى شۇنىڭ ئاستا-ئاستا تەدرىجىي ھالەتتە ئاساسىي جەھەتتە تۈگىگەن. شۇنداق بولسىمۇ، يەنە ئاز بىر قىسمى قېلىپ قالغان. قارا كىتابلار، رامباللار، ۋاي ئىسسىق سوغۇق قىلىپ قوياي، ۋاي مەن بىلىمەن، سىزنىڭ ئوغرىلاپ كەتكەن نەرسىڭىزنى، ئا يەردىكەن، ما يەردىكەن، يا كەلگۈسى مۇنداق ئىش بولىدىكەن، ئانداق بولىدىكەن دەپ، مانا قىلىدىغان ئىش ناھايىتى ئاز بولۇپ قالدى. بۇنى قىلىشقا بارىدىغانلار ئاندىن كېيىن دىنىي ئېتىقادى ئوبدان، كۈچلۈك، بۇ ئادەملەر ئاساسچۇ بارمايدۇ. ئەمما دىنىي ئېتىقادى ئاجىز، ئۆزى ناھايىتى بەك، يەنى قىيىن ئەھۋالغا كەپ قالغان، چىقىش يولىنى بىلالمىغان ئىنسانلار، مۇشۇ يەرگە ئاندىن مۇراجىئەت بولۇپ قالامدۇ دەپ، ئۆزى يالغان گەپ بىلەن ئۆزى كۆڭلىنى خوش قىلىپ، ئاندىن كېيىن ماڭىدىغان گەپ ئاندىن كېيىن. ھەتتا شۇنىڭغا ئىشىنىدۇ. ۋاي، مۇنداق سىزنىڭكى ئېرىڭىز سىزنى ياخشى كۆرمەيدىكەن. يا پالان ئادەملەر كېتىپ بېرىپتۇ. مۇنداق بىر ياخشى نېمىسى ئوخشايدۇ. كۆڭلىدىن ئانداق دەپ قويسا، ئاپىرىپ ئاندىن شۇ ئارقىلىق ئېرى بىلەن ئۇرۇشۇپ، ئاندىن كېيىن ئائىلە ۋەيران قىلىپ، ئاجرىپ كېتىدىغان ئىش شۇ بار. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئابباس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بىر ئادەمكى ئالغان بولسا بۇ ئادەم، يەنى ئىقتىباس، يەنى يۇلۇپ ئىشتە ئالغان بولسا، بىر دەرۋازىنى يۇلتۇز ئىلىملىرىدىن بولغان، مانا بىر دەرۋازىنى ئالغان بولسا، ئاللا زىكىر قىلغان نەرسىنىڭكى باشقىسى ئۈچۈن. ئاللا قۇرئانى كەرىمدە شۇ، دېدى. مانا يۇلتۇزنى، ۋەلەقەد زەييەننە سەمائەد-دۇنيا بىمەسابىھە دېگەن مۇشۇ ئايەتتە، مانا ئۇنى چىراغ قىلدۇق، مىسباھ قىلدۇق، رۇجۇمەن لىششاياتىن قىلدۇق، دەپ ئاشۇنداق نېمە قىلدى. مانا ئۇ ھېلىقى ئىنسانلارنىڭكى، مانا، ئېزىپ كەتكەن ۋاقتى يول تېپىش ئۈچۈن قىلدۇق دېدى. مانا مۇشۇ نەرسىدىن باشقا نەرسىگە نېمە قىپتۇ ئۇنى؟ مۇشۇ بىر نەرسە، باشقا نەرسە ئۈچۈن بىر يۇلتۇز ئىلمىنى ئاشۇنىڭ ئۈچۈن ئۆگىنىپتۇ. ئۆگەنگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بەس جەزمەن ئالغان بولىدۇ بۇ ئادەم. سېھىرگەرلىكتىن بولغان بىر پارچىنى شۇ ئالغان بولىدۇ. دەيدۇ. يەنى ئالغاندىن كېيىن ئاندىن كېيىن بۇ نېمە دەيمىز ئۇنى؟ مۇنەججىم دەيدۇ ئەرەبچىدە. بۇ مۇنەججىم دېگەن گەپ يۇلتۇز، يەنى يۇلتۇزغا قاراپ ئىش قىلىدىغان ئادەم دېگەن گەپ بولىدۇ. بۇ مۇنەججىم كاھىندۇر. نېمىدۇر ئۇ؟ رامبالدۇر، قارا كىتابتۇر، دېگەن گەپ. كاھىن ساھىردۇر، جادۇگەردۇر. جادۇگەر نېمىدۇر؟ ئۇ كاپىردۇر. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەم نېمە بولىدۇ؟ كاپىرچۇ بولىدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇغا ئائىت بولغان، بۇ ئىلىمنى قەتئىي نېمە قىلماسلىق كېرەك؟ ئۆگەنمەسلىكچۇ كېرەك. بالا باخشى بولسۇن، بالا مۇشۇنداق قارا كىتابچى بولسۇن، بالا مۇشۇنداق ئىسسىق سوغۇقنى قىلىدىغان ئىشنى مۇشۇنداق ئۆگەنسۇن، مۇشۇنداق دەپ، ئاشۇنى ئاپىرىپ قويسا، مانا شۇ كاپىرنىڭ ئىلمىنى، كاپىر بولغان نەرسىنىڭكى ئىلمىنى ئۆگەنگەن بولىدۇ. شۇنداق بولسا، ئۇ بالا ئاندىن كاپىر بولىدۇ. بۇنىڭ ئۈچۈن دىققەتچۇ قىلىش كېرەك. ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبى سەئىد. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەگەر تۇتقان بولسا ئاللا تائالا يامغۇر يېغىشنى ئۆزىنىڭكى بەندىلىرىدىن 5 يىل تۇتۇپتۇ. يەنى 5 يىل يامغۇر ياغدۇرماپتۇ ئاللا تائالا پەرزەن دەيدۇ. ھەر ئاينى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئۆلۈتى ئىنسانلارنىڭ ئىچىدە بولغان بىر گۇرۇپ كاپىر بولۇپ، كاپىر بولغان ھالەتتە ئۆلۈتى. نېمە دەيتتى ئۇنا؟ نېمە دەيتتى شۇ چاغدا كاپىر بولۇپ ئۇلار؟ دەيتتىكى ئۇلار، سۇقىنا بىناۋۇل مىجدەھى. ئاشۇ مىجدەھ دېگەن يۇلتۇز چىققانلىق سەۋەبىدىن، مانا بىز ھازىر نېمە قىلدۇق؟ ھازىر سۇغۇرۇلدۇق. يامغۇر بىز ياغدى. مىجدەھ دەپ بىر يۇلتۇز باركەن ئەرەبلەرنىڭ ئېتىقادىدا. مانا شۇ يۇلتۇز بىر يەرگە كىرىپ يا چىقىپ ئاشتاق قالغان ۋاقىت يامغۇر كېلىدۇ، يامغۇر يۇلتۇزى دەپ ئېتىقاد قىلىدىكەن. شۇ ئاللا تائالا ئەگەر پەرزەن 5 يىل يامغۇر ياغدۇرماي، يەنە ئاشۇ 5 يىلدىن كېيىن يەنە يامغۇر ياغدۇرغان بولسا، ئۇ چاغىمىزدا بۇ ئادەملەر يەنە، ۋوي، بىز ئاشۇ مىجدەھ دېگەن ناملىق ئاشۇ يۇلتۇزنىڭكى سەۋەبىدىن، ۋاي، ئەمدى يامغۇر ياغدى، ئاشۇ يۇلتۇز بوپتۇ، يامغۇر ياغدى، دەپ كاپىرچە بولۇپ كېتىدۇ. دەيدىكى، يەنە دېمەيدىكى، 5 يىلدا ياق نەگە بېرىپتىكەن؟ مەسىلەن، ئۇ يۇلتۇز. 5 يىلدا ياق نېمە قاھاسى سۇ ياغدۇ، يامغۇر ياغدۇرماي مۇشتاقچۇ قىپتىكەن. دەپ بىر گەپنى دېمەي. ئۇ يەنە 5 يىل ئاللا تائالا، ئاللانىڭكى مۇلكى بولغاندىن كېيىن، مەن ئاللا ياغدۇرغاندىن كېيىن، بىر يەرگە 5 يىل ياغدۇرماي، ئۇنىڭدىن كېيىن ياغدۇرۇپ باشلاق قىلسا، ۋاي، يەنە يا شۇ يۇلتۇز يەنە ياغدۇردى دەپ بىر بىچارە ئادەم مۇشتاق كاپىر بولىدىغان ئىشنى چوق قىلىپ كېتىدۇ. دېمەيدىكى، ئۇ چاغنىڭ ئۆزىدە 5 يىلدا ياق بۇ يۇلتۇز نېمىشقا بار بولمىسا شەدە. يەنى ئۇنى بىر ئادەم، ھەي، نەگە كەتتىڭ دېمەيدۇ. يەنە شۇنداق دەپ شۇ دەيدۇ. يەنى ئىنسانلار جاھىل ۋە نادانلىقتا مانا مۇشۇنداق دەرىجىگە بېرىقلىق دەيدۇ. مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى ئىمام نەسەئىي رەھمەتۇللا ئەلەيھ ئۆزىنىڭ كىتابىدا رىۋايەت قىلدى دەيدۇ. مانا ئاللا تائالا ھەممىمىزنى مانا قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللانىڭ روھىغا ئاساسەن ئىمانىمىز مۇستەھكەم، ھەر قانداق شىرك، مەخپىي ۋە يوشۇرۇن شىرك ۋە مۇشۇنداق دىندىن چىقىپ كەتكەن ئىشنى ئاللا تائالا ھەممىمىزنى ساقلىسۇن. ھەممىمىزنى ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، ئالىم، ئۆلىما، مۇجاھىد، مانا سالىھ كىشىلەردىن قىلسۇن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.